کدی بڈی؟ است کن دارا۔ دوستا ستا مدے۔ دوستا مدے صاحب تو۔ ارے، آہو۔ ارے، چار۔ چار دو۔ کلبنی یکی، دو، سئے، چار۔ ہاں۔ دوائی دو۔ ہاں۔ ہشت شڑا برو۔ نہیں مسئلہ، زاگ چم زاگ آؤ۔ اوہو۔ ہاں، تو بزانتے نہیں متر گتگا۔ ما نہیں زانیں۔ او، ایں، صحیح۔ مارا تو بزا بارم بس واش شڑا۔ بارم بزا بس۔ او ہوئی۔ ہشت۔ ارے۔ صحیح، صحیح۔ مری صحیح، مرا صحیح۔ تو مرا صحیح، مرا صحیح۔ جمیل چلے باش ما۔ ما ہشتیا ایں۔ ہشتیا ایں؟ ہاں۔ یک، دو، سے، چار، ای چیاں شمارا گون ایشا کہ رحمت اللہ دستاں جنگانتے، کنا کپگایاں۔ ای ہشتاں۔ ہشتوشاں؟ ہاں۔ ہشت کہ ای میہ سرا لگگایاں، ای دار اے، ای دار چی گوشاں؟ ایشی ملڑو۔ ملڑو دست جاں کجام ایں؟ ایشی۔ ای ملڑو ایں؟ ہاں۔ آ کہ بنا کپگایاں ہشتاں؟ ہشتاں۔ اے لکیراں چی گوشاں شما؟ لکیر کشتا دا کلوک جتا۔ لکیر دراہیں گوشاں مل۔ دراہیں مل گوشاں؟ ہاں۔ پدا اے ماتی کلا نا۔ چاریں کنڈاں کہ مزنیں کلا تی جتا۔ مزنیں کلا، اے ماتی کلا، پدا اے چکی کلا۔ چکی کلا؟ ہاں۔ چکی کلا نام پر؟ ہاں، چکی کلا، بیڈ نا۔ پدا کلبن یک، دو، سئے، اے ہما وڑا گوشگ باندے کلبن نا۔ اے ماتی کلن کرا چکائیں، ایشاں وڑا۔ آؤ۔ چکی کل گوشاں۔ بلے۔ چنچکے بجنے ہنی تو دیما رویا کہ زائے؟ ما ہنی چارے بجنا یا ہشتے بجنا زایاں۔ ہنی بزن ازاتے؟ ہنی نہیں دویا۔ بلے۔ نی اے یعنی بیڈے۔ بیڈے؟ بیڈے، او۔ چون یہ بزن بیڈے؟ اے ہمیشہ چوک در میان نزاتگے، اے یعنی بیڈے۔ او۔ اگاں ایشی ما چش بکنا، اے ہشت گوشگ بی۔ او۔ اے ہشت گوشگ بی۔ ہشت ہما وہد گوشگ بی کہ اے دیم پشت برز بی؟ او۔ پشت برز بی، ہشت گوشگ بی نا۔ او۔ ہشت ہم سر منی چوک دیں ادا رو۔ ای ملا چی آ ملا رو؟ او، ای ملا چی آ ملا رو۔ او۔ ہشت کلا نا۔ او۔ نی اگاں ای وڑ بی، او۔ ایشی بیڈ گوشاں۔ بیڈ گوشاں گڑا یک کلا بی۔ یک کلی روے؟ یک کلی روے، او۔ اگاں دو بی، او۔ پدا دومی رو۔ او۔ یک سئے بی، سیمی رو نا۔ او دا کہ پیسرا چوکے ہستیں، رحمت اللہ اے۔ اگاں تی بیڈی بی گڑا آ چوکا چون کنے؟ اور بستگاں۔ منی امبراں نا۔ بستگاں۔ امبراں گرگ نبی۔ اگاں دگری بیتے نا۔ دگری بیتن گرگ بی۔ بیڈ بک بی گرگ۔ آ تئی بی۔ او۔ ہاں، دوئی۔ ان دوئے کا نا۔ او۔ سویا، ان کلبے نہیں، یکی دو، ادا کہتے ہیں۔ او۔ اگاں سائی بی بی، او۔ اور کلبے نہیں، یکی دو سے، ادا کہتے ہیں۔ یکی چاری بی بی، چار ایوڑ بی نا، او۔ کلبے نہیں، یکی دو سے چار۔ ماتی کلا چی ہم وزے پدے کایو؟ کلا چی ہم وزی او۔ او۔ یکی بیڈ بی بی۔ او۔ گڑا کلبے نہیں، یکی ادا کہتے ہیں۔ او۔ یہ بیڈ ہیں۔ ہشت چون بی؟ ہشت چش بی۔ او۔ یہ ہشتی بی، گڑا دوئی دوئی ہم بی۔ کلبے نہیں، یک، دو، سے، چار، پانچ، شش، ہپت، ہشت ادا کہتے ہیں۔ انچو یہ دوئی ہم بیتا، آ دوئی ہم روتے ہیں۔ ڈائریکٹلی تو حساب نہیں ہے نا، یہ سمپلی طریقہ انچو اسے ہم برانے۔ او بلے۔ جمیلی لیب چنچو کسا گوں بی؟ اے لیب چار کسا گوں بی، اور سے کسا ہم بی، دو کسا ہم بی۔ او۔ صرف یک نفری نبی، انی جیسا ما انی چار نفری نشتگیں، اے دیم مردم منی ہمبراہیں۔ او۔ ایشو اے ہمبراہاں۔ او۔ او بر وقتے ہمبراہ چوک ملا باں، گڑا آ سئے دست نہ کئی صبر کنگ لوٹی۔ سئے دست بعد آپ من واسطہ کار کنگ، من چوک دیما بر دوں۔ شو چار کس ہمبراہ داری ہو؟ او، چار کس۔ دو بے بے؟ دو بے بے، گڑا الگ الگ بے۔ دو جدا بے ہو؟ او، سئے ہوں الگ بے۔ او۔ اگاں چش بی، ایشی چار گوشاں۔ ایشی بی مردم سے۔ چارینانی دیم برز بی بی ہو؟ برز بی بی ہو۔ چار کلہ برز کنے۔ نہ ذات کے تو نا۔ بلے۔ چوک پچانی قبل نہ۔ چوک پچانی دوئیں ذات مار نزن کی۔ چوکانی موقع وڑ پیم چطوریں اڑا۔ بلے۔ اچھا، انی ایک بیڈ دی باغا شے، ایک چوب بھی نا، ایک دوئی۔ آؤ۔ دوئی، ایک دیما منی امبرا نہیں۔ یا آ بچکے نشتہ دیما، من گڑا اے چکا شیا وار گراں۔ کلبینے یک دو، اے چک من گیپ۔ چک شی من وارتا۔ این تئی قبضہ ہیں او چک؟ من قبضہ ہیں، جب تک یا اگاں چارے بجاں، ہاں۔ یا کہ ہشتے بجاں۔ ہاں۔ او بزن نی گڑا اگہ من دات کنانی، اگاں نا، ما شی دوئیں چک گپتاں۔ ڈائریکٹ این دیگہ دیم آ دگہ چکے ہستے نا۔ ہاں۔ گڑا من غلامی، من واسطہ کار کاں۔ اے پتو نے چارے بجاں؟ او اگاں آئی نا، ہنی کہ ما، ہنی چارے بجاں من چکے دیاں۔ او۔ او اگاں گوشی کہ ما چکا بدم، چکا دیانی، اگاں چکا نہ لوٹی، اے ادا چہ درک کے نا، ادا درک کے دا۔ اے کلا درک کے نا، اے کلا درک کے ما پدا چکا شی وراں، گرانی۔ او۔ گڑا من واسطہ غلام کارانی۔ پتو کار کاں؟ ہاں، پہ کار کاں جب تک کہ ہشتی بجاں، چارے بجاں چکا بوموکی۔ بلے، ہاں۔ چکن موکے وڑ پہ ہمشے ہو؟ ہاں، وڑ ہو۔ بس وقت یعنی ہشتی بھی نا، ہشتی جاتی شی، ہشتی بھی۔ جیسا کہ ہشتی بھی گڑا چکا، ما گڑا ہشتاں رواں نو، ما چکاں دیاں۔ ہاں۔ شروع کرانی دا، کلبینے یک، دو، سئے، چار، پانچ، شش، ہفت، ہشت۔ ما ہشت ما رواں چکانی چے دیاں۔ ہشت کلم دیما رواں۔ پتو ان کا ہشتی جتی داتی ہاں، ترا؟ او داتی۔ اگاں دیما من چو، منی امبراں شی، دیما نشتہ شی نا۔ ہاں۔ دیما منی امبراں نشتہ، اگاں من بیڈی جت، شی، ای بیڈی بیلا۔ ہاں۔ من چک میں با ہور۔ ہاں۔ ما نی دوئیں ہور بیتے چک میں، ہے نا؟ ہاں۔ ما گڑا نی دوئیں جنان کنے نا۔ اگاں ما ڈائریکٹ سہی جا، کلبے نہیں، یک، دو، سہی۔ ہر دو یک جاگہ رواں دوئیں چک۔ ہاں، سہی ما کلاتش نہیں۔ اگاں نا، اگاں ما چاری نہ، اگاں ما دگہ چاری جا، گڑا کلبے نہیں، یک، دو، سہی، اور ایشی کا دور دیا۔ اچھا، کلبے نہیں، ادا کہے گو نا؟ کہے گو، کہے گو، کلبے نہیں، یک، دو، سہی، چار۔ کلاتا ما کمرہ دور دیا، من نیارانی گشار میرا۔ کلاتا کپتنی، وب یہ۔ بلے، دانکہ کلاتا تو کمک کنی ہو؟ داں، من کلاتا من کمک کنی گی۔ او باقی اگاں ما نی امرا اور دست بیتے ہیں۔ ہاں۔ باقی وہ اب کہ امرا ما اور دست بیتے ہیں۔ میں سہ دستا صبر کا، سہ دستا چی بعد من واسطہ کار کنگو۔ اگاں من غلام بھی، آ من غلام بھی، دوئیں امرا من غلام ہاں۔ او یہ من امرا اور دست ہیں، چار من واسطہ کار ہیں۔ چاریں مردم مئے واسطہ کار ہیں۔ ہشتی لیب وڑ و طریقہ ہمیشہ۔ یعنی چار ہیں نا؟ چار ہیں من چوکی بھی بند ہیں۔ یہ چوکی ٹاپل کرا بند ہیں؟ ہاں، ٹاپل کرا بند ہیں، پر ٹاپل چوکی یک کشیں دے روگا ہیں۔ ہاں۔ من چوکی ہی ہستے ہیں۔ ہاں۔ بلے ایشی کلبنی یک، دو، سہ، چار، اے بیڈی لوٹی ٹاپل گرگا۔ نی من دست پشت ہیں۔ دست پشت ہما چیزے ہوشگا نی پشتا چارا منا یک بری۔ ہاں۔ یک بری من صبر ہیں۔ دو۔ ہاں۔ دو کا نی دست چکا لوٹے۔ چکا لوٹاں۔ چارو چکا لوٹ گئے ہوتی ہو۔ چارو چکا لوٹ کے اگر بیڈی بیات کے تو ٹاپلے گپتگا، ہاں۔ چوک نموکتگا۔ ہاں، چوک نموکتگا۔ ہاں۔ چوک، اچھا، چوک لوٹے؟ ہاں۔ ما چوک دا؟ بلے۔ ما شتانو کلبے نہیں۔ یک، دو، سہ، چار۔ ما دیما شتا چارا۔ تو چار ابزن شتے ہو، تو چوک دا ہی ہے۔ ہاں، تو دعا، این دعا درخت دا۔ ہاں۔ نمی تو دعا درخت کے، کلا ہو گیا۔ جمی درخت کا پتا۔ ہاں۔ ایشی بیڈی من جت، من چوک دا بیڈی تگا نا۔ ہاں۔ من بیڈی جت، من ملا کو۔ بلے۔ ملا کو، من دوئیں چوک بیتا ملا۔ ہاں۔ امبرا اول دا۔ آؤ۔ بلے ای دستا من انگا جنگا، ای چوکے روگا، ما ہاں ہاں کت کنے دا۔ دو۔ عام کنگ چی، عام چون کنے؟ عام من چوک ملا دوئیں، ما عام کنا پدا ای چوکا گرم۔ ٹاپل چوکا گرے؟ 12 میں گا۔ 12 میں چوک روگا ہی، ما گرانی ما 12 عام چوکا کو۔ ملا ہی، دومی ملا ہی روگا ہے نا؟ دومی آ ملا ہی، دومی گا ما گرم۔ ما عام کو پدا۔ بلے۔ عام چی پروش، یک چوک انگا منی ملا ہیں۔ یہ یک کسی ما عام کو۔ امرا اولاد پروشت شی، اللہ ختم۔ امرا اولاد منی پروشت، نی ما پدا وتی چوکا پدا ملا بکنی۔ دین ملا بکنی۔ ہاں۔ ایشی دگہ چی رہبند ہستیں؟ دگہ رہبند ہچ نہیں، ایشی بس ہمیشہ۔ اے لیب تا کل بھی ہو؟ ہاں، او صاحب۔ چون کل کنے تو؟ کل میں حساب تو کبھی تو حیال نہ کنے۔ حیال وجہ چیز ہو بس۔ کلے بکن نی۔ کلے شے نا، ایشی جو کب کی چوک شے دا، ای مکے رحمت اللہ چوک شے دا ہے نا۔ ادا ایک، ادا من چوک شے، ما ادا روگا دیما، ہم کئی رحمت اللہ شے دا ہے۔ تو بل خیال کن گنے نا۔ ہاں۔ خیال کن گنے، ما شروع کر، ما صحیح جا، دوئے جا، دوئے جا، کل بنے یک، دو، صحیح، بس مجھے تو حیال نہ کو، تو حیال نہ کو، تو چم چک ما بکے دا ہاں کو، گوازی لن کنانی، چک کل ہمیں سببی۔ نا، آ من چار گائیں گڑا من دی۔ ہچ وڑا کل نبی۔ کل مسئلہ ہمیشہ کہ سیٹ کنگ و آئی بے حیالی کنگ نا۔ ہاں۔ حیال نبی۔ دیما ترو بس کل پہنچو تے۔ کیا میں ونڈا سکتا چونا کا چو بے نہیں۔ چو، چو بے نہیں، چو نہ، نہ، نہ۔ چو تو بجنے چو بے نہیں، بس سڈا کنی، جوڑ بے۔ یہ ڈول ہے نا۔ ہاں، نہ، نہ۔ ما نہ سترے۔ تے تو دو سر تا، دست تر نا۔ ہاں۔ آئی کیا شترین تی؟ شترین کا ہے با؟ شترین کا ہے۔ ابا، ما شترین ما وہ نزان کے وقت نا، ما نزان کے وقت ما۔ سڈک جنگا ما۔ بھائی چاری مرد جی، یہ اول سے چک شو دوستو ملا کو تو ما نزن کمر چیا۔ ان کا بچہ ما نزن کیوں؟ اے۔ ہاں، ما ترا لیب۔ ما، ما ایوڑا نہیں، کدی وہ لیب نہ ما نزن کدی نہ بیتا۔ بیٹ تو ٹاپل تو چون نزن کیے؟ اپا مکا مرچی، مرچی زنے ما، ما ایوڑا بن بیتی، ہاں، تی چوک انگا مات کال چیا؟ من نزات گا۔ بلے تو نزانت کہ چمے کہ نزن گوشن ترا؟ ہاں، من نزن گوشگ بینا، بار بجا ہشت دو برو۔ ہاں، نزن من، اوئے، چا، چا ہمرا اولس کو۔ با، اے ہمرا اولس بوتا نی ما، نزن کتے ما، ما گھر۔ ما گھر بوتا چا، ما گھر۔ ہاں، بجا ما۔ ما ذات کا، ما ذات کا۔ بچا ما ذات کا، ما وڑی۔ نزن، نزن۔ اے، تیر مکو، ما شتری۔ ما شتری، شتری، دست تو کو۔ سیدھا سڈک سیدھا۔ ہاں، اے، اے، صحیح۔ ہاں۔ بھائی، بیٹھتا، اچھا، بیٹھتا، اچھا، بیٹھتا۔ او، اے بیٹھتا، برو۔ بیٹھاتے، بیٹھاتے، بیٹھاتے۔ ماما، بچ گری۔ ہاں۔ بچ گری تو۔ ماما۔